لوهه ٿي آيون ماين مان، هاڻ رڳو گنديون وري ڀرتاريون ٿيون پائين. اڙي هي هتي نڀاڳا ويٺا آهن، هاڻ مون تي 550 رپيا گهري، لوهه ٿي ويا ٿي، هاڻ مچان به ڪيئن هتان؟ مائي واري ڀرتاري گندي آ، پائي ڪري مچان ٿو پوء هاڻ. اڙي ڇوري وڃي پئي. اڙي ڇڏ کڻي يار ڇوري کي ڇا ڪندين. اڙي سنگت آ منهنجي. اڙي پرن تو مونکي نه مارايو. اڙي منهنجي سنگت آ توکي خبر نه آهي. وي وي وي. اڙي تون هل هليا. ڪيڏانهن ڀڄي وڃين؟ ها ٿو هي ته ٻيو آهي يار تون ايڏو پنڌ ڪرايان ڍوڙا ڍوڙائي ٿڪايو وڌو ني. 500 رپيا مون تي آهن. ڪتي وانگر ٽور ٽور منهنجي پٺيان پيو ڪرين. گندي سڃاتي، گندي ته منهنجي سنگت جي آهي. اي منهنجي مائي جي گندي آهي، سنگت جي وري ڇا جي؟ توکي 550 رپيا گهران. ڳوڙهي گندي تي آئون چيان رن ماري سڀاڳي ويچاري پر هي ڳاڙهيون گنديون پائيندي ان جي ڪري آهي. هلي ته اڄ پهرين ماري رن کي ڏسان پوء هن دشمن کي به ڏسان.